سكاي ملك الدور له سمع الله له مكة غني له مجمرة سلامات كلاتكم هذايش سلاتنا يكبر سلامتكم بدينا لعلى حورة دولو سلام تقول فتو بدي حدو في الزجازية بستفعل عليه وخنتات الزكاير وزولو قلسي يمسبنون يخبروني بستفعل عليه قوان نصر مرقصتات تقولو قدعك يلا عليهم كاوهم مهارو كلنا ربع عقنا وحراي مثلنا إذا حلف عنا كخيب زعلنا كتعك أو تعني فتاشي ون سجماتنا وكنتاتنا فتحتنا مركابون كل حسب زبد دنا مخانون حكي كم سبون يخطو مالك نايلوني يا رستي من الوقت رحر استفال علي سوات استفال علي وانا حطني وانا حد صاري خبل سلعة وكخاطر يكون كم زرزرو مثل ኤርትራዊ ዲሞክራሲያዊ ለፍንት ድብል አምሽቶ ድዋት ድሎ ይሰራህ ንሕጅር እሳ ኣይኮነን ጥራይ ሓደሽ ምናልባት ፍትታት ንመፅንን የርየ መፅን ስለዝኽእል እዩ ንስኦ ማምነዊ ሕ ግዜ ንመስማዕት ንዝተመርኮሰ ብክትዕ ድማ ዕበደ ኩሎም ጉዳያት ናይ ሓባር መርገፅ ዝወሰድና ኢና ብዕግበት ኩሉ ህዝቢ ማዕከሉ ዝገበረ ዓበይቲ ርእስቲ መስማዕት ዝተመርኮሰ ጉዳይ ስለዝኾነ ብዛዕባ እዚ ንምልኮቶም ኣካላት መፅኦም ክገልፁ ይኽእሉ ግን ንዓይ ተፈተኸይ ክቀረበ ከሎ ዓይ ክምልሾ ስለ ዘለኒ ኣብ ከም ዝነጥፍ ከም ዘለዎ ከረጋግፅ ይፈቱ ማለት እዩ ምስተኣወጀ ምናልባት በዕላቶም ገልፁ ናይ ሎሚ ከመርእስቲ ሒዘ ዘለኹ ከምቲ መፍትሕ ዝበሎ እዩ ብቐንዱ መዛረቢና ወይቲ መግለፂ ንፖለቲካዊ ኩነታት ናይ ኤርትራ ዝድህስስ እዩ ንሶም ብክትዕን ርእቶታትን ክብትኑ እምነተይ ተቐዳሚት ርእስቲ ናታ ንቁሰ ርእስታት ኣለዋ መፍትሒ ገሊፅዋ እዩ ኣነ ውን በብደረጅኡ ከኣትወ ክብርታት ሃብዝብናን ሃገርናን ዝብል እዩ ንኣሽቱ ንኣሽቱ ታሪክ ጠቀስ ኣብ ገፍትሕ ከኣተወ ክፍቱን ክፉ እየ ዘተንክፈኒ ምክንያታት እቲ ሃገር ክብርታቱ ኣብ ዝተፈላለየ መድረኻት እንደገና ኣብ እዋን ቀልሲ ሕጂ ኣብዚ ዘለናዮ ኩነታት ስርዓት ናይ ኤርትራ ምሳብ ብደገ ዘሎ ኩነታት ተዛሚዱ ነዚ ዘለናዮ ኩነታት መሰረት ዝገብር ነገራት ስለ ዘሎ ንዓይነትን ክፍትን ክፋቢልን ክኸይድ እየ ታሪክ ክመሪ ኢለ ኣይኮንኩም ኩላትኩም ትፈልጥዎ ኢኹም ግን ነተን መሰረታት ዝኾነ ቀንዲ ቀንዲ ክትንክፈን ዘገድደኒ ምክንያት ስለ ዘሎ እዩ ንማፀቢዕኩም ትፈልጡ ከተፍትሞ ትኽእልኹም ኮርነት ምማን ከዘል እዩ ነቲ ንፅቡቅ ዕድል ዘይረኸበ ከዓ እተን ሓፈሻዊ ነጥብታት ጥራየ ተፈኩር ኣብ ትሕቲ ክብርታት ናይ ህዝብናን ሃገርናን ወቢ ንቁሳ ርእስታት ዝኸዱ ኣለዉ ከምቲ ዝተጠቕሰ እዩ ብኡ ክጅምር ማለት እዩ መጀመርያ እቲ ኣተረጓጉማ ናይ ልኡላውነት ኢለ ዝኣምኖ ኣነ ቅድም ከም ልኡላውነት ምስ ሃገርን መሬትን ደባትን ምስ ኣብ ውሽጢ እቲ መሬት ዝነብር ህዝብን ዝተኣሳሰረ መግለፅን ሕጋዊ መንነት ዘለዎን ገይረ ዝሪኦ ሕዚ ኤርትራ ከም ህዝቢ ወይ ከም ሃገር ልኡላዊት ኤርትራ ምስ ማሕበራዊ ቁጠባ መዕባሌታት ካብ ወለዶ ናብ ወለዶ ክዝሰጋገር ፀንሐ ውርሻታት ኣለዋ ከም ኤርትራ ድማ ከም ዘበናዊት ሃገርካ ኤርትራ ተባሂላ እቲ መንነትካ ኤርትራዊ መንነት ተባሂሉ ዝተጠቕሰሉ ከዓ ናይ 120 ዓመታት ኣከባቢ እቲ ሕጋዊ መንገዲ ኢና ንዛረብ ዘለና ሕጂ ህዝቢ ኤርትራ ቅድሚ እዚ ሕጂ ዘበናዊት ሃገር ብጥያን ዝተደኮነት ምኳና ናይ ሸሓት ዓመታት ናይ ወለዶታት ንፅንሐ ህዝቢ ምኳኑ ከምርድኡ ጥቅስጥቅስ እንዳበልኩ እየ ክኸይድ ካብ ወለዶ ናብ ወለዶ ክሰጋገር ዝፀንሐ እዩ እናቱ ድሕረ ባይታን ማሕበራዊ ቁጠባ ቃውማን ባህልታትን ካልኦት እምነታትን ቋንቋታትን ውርሻ ዝፀንሐ እዩ እቶም ኣተሓሳስባታት ወይቲ ናይ ሽዑ በብመድረኩ ዝነበሩ ቁጠባዊ ምዕባሌታት ክልተ ረቑሕታት ከለዎም እቲ ሓደ ካብ ስግር ባሕሪ ዝመፅእ ናይ ንግዲ ምልውዋጥ ኣብ እዋን ናይ ወደባት ኣብ ዱሊስን ዙላን ከም መናሃርያ ዝነበረሉ
ዝተፈላለየ ምዕባሌታት ናይ ኣክሱም ጥንታዊት ምዕባሌታት ዝነበረሉ ግዜ ስለ ዝነበረ ምስ ከባቢ ስግር ብባሕሪ ዝመፅእ ማሕበራዊ ዝምድናታትን ምፅልላው ናይ ባህልታትን ክህሉ ግድነትን ሕጊ ምዕባሌ ናይ ሕብረተሰብን እዚ ናቱ ቦታ ክህሉ እዩ። ኣብቲ ካልኣይ ነጥቢ እዚ ኣብ ንቡር ኩነታት ኢና ንዛረቡ ዘለና። ኣብቲ ዘይንቡር ኩነታት ግን ዝተፈላለየ ውግኣትን ወራራትን ካብ ስግር ባሕሪ ይኹን ካብ ጎረባብቲ ናይ ኢትዮጵያ ኹን መፅእ ነይሩ እዩ። ናይ ግብፅን ናይ ቱርክን ፅልዋታት ኣብ ዝተወሰነ ከባቢ ምሳሎ ንሱ ዝፈጥሮ ኣሎ ናይ ኢትዮጵያ ውን ከምኡ። ስለዚ ዝሓየለ ራእሲ ወይ ደጃት ዝኾነ ንዝብሎ ንዝሰፍሐ ቦታ ይሕዝ ንሱ ዝገልዮ ሃፅያዊ ስርዓት ወይ ምምሕድዳር የብታኣታቱ ግብሪ ድዩ ዘኽፍል ሃይማኖታዊ ፅልዋ ድዩ ዘምፅእ ካብ ተፈጥሮዊን ባህላውን ማሕበራውን ጉዳያት ድዩ ዝፀሉ ናቱ ፅልዋታት ክህልዎ ይኽእል እዩ። ካብ ነፍሲ ወከፍ ሃገር ናብ ሃገር እውን ክፈላለ ይኽእል እዩ። ዋላ ውሽጢ ሓንቲ ሃገር እውን ከባብታት ክፈላለ ይኽእል እዩ። ንኣብነት ናይ ቱርክን ናይ ግብፅን ኣብ ዘይሓየለሉ እዋን ናብ ግማግም ባሕሪ ንድሕር ተሪፉ ኣብቲ ከባቢ ናይ ምስልምና ሓይሊ ከተኣታቱ ይግደድ ኣብቲ ካልእ ዘይበፅሖ ቦታታት ከኣንመሰል ናይ ክርስትና ኣይገልስን ማለት እዩ። ሓፂር ሓፂር ክጠቕሶ ምስ ዝህ ኩነታት ናር ስለዝኸይድ እዩ። ሕጂ ኣብ ትሕቲ ሓያል ንድሕር ኣለካ ኩሉ ዝተባሃለካ ክትገብር ዝተባሃለካ ክትገብር ክበሃል ከሎ ግን ተቃውሞ ኣይተርእን ማለት ኣይኮነን። ግን ተቃውሞ ዕቤት ኣሎ ዘየብሉን ይኽእል እዮ እምበር ካብ ዝተፈላለየ እዋን ኣመን ኢሉ ነቲ ስርዓት ዝተቐበለ ወይ ንናይ ወራራት ወይ ናይ ሓይሊ ኤርትራዊ ኣሎ ክበሃል ኣይክእልን። ከም ታሪክ ግን እቲ ዝነበረ ምንቅስቃሳት ወይ እቲ ዝነበረ ተቃውሞታት ሓያልን ኣድማዓን ነይሩ ንምባል ከዓ ዘየድፍር ምዃኑ ሓደ ሓደ ታሪካት ይጠቕሱ። ስለዚ ኣብ ሓፈሻዊ ኩነታት ህዝብናን ቀፃሊ ወለዳታትን ንወራራት ንምክልኻል ዝነበሮ ናይ ምቋም መንፈስ ብስግር ባሕሪ ዝመፅ ወራራት ይኹን ኣብ ከባቢ ናይ ደዋት ናይ ኢትዮጵያ ዝመፅ ዝነበረ ናይ ራእስታትን ካልኦትን ብግቡእ ንምብድሁ ዝተኸፍለሉ ክቡር ዋጋታት ኣሎ ማዕረት ክኸውን ዝግብኦ ድ ኣይኮነን ዝበሃል ኣብዚ ሰዓት ክንመዝን ክንፈርድ ኣይንኽእልን። ምክንያቱ ናይ ክንደይ ዓመታት ንድሕሪትና ንምምለስ ከም ልክዕ ራብዓይ ክፍሊ ከለካ ዝከብደካ ዳሕራይ ሃይስኩል ምስ በፅሓካ ዝፈክሰካ እንታይ ኮይኑ እየን ራብዓይ ክፍሊ ከለዎ ከቢድ ንክትብል ዘይትኽእል ጌርና ክንወስዶ ግዜ ናቱ መለክዕ ኣለዎ። ምስ ግዜ ከዓኒ ማሕበራዊ ቁጣዊ ምዕባለ ኣሎ። እቲ ማሕበራዊ ቁጣዊ ምዕባለ ናይ ገዛእ ርእሱ ፅልዋ ኣለዎ ኣብ ኣተሓሳስባ ኣብ ባህሊ ኣብ ስነ ኣእምሮ። እዚ ሽዑ ዝነበረ ሎሚ ክትመዝኖም ክትፈርዶን ትኽእል ኣይኮንካን። ካብኡ በብሉ ደረጅኡ ዝነበሩ ምዕባሌታት ምንታይ ትመሃረሉ ግን ሓደ ኣብርስቲ ሕጂ ነዚ ንምጥቃስ ሳገዲድን ዘሎ ሕፅርሕፅር ዝበለ መጀመርያታ ኤርትራ ናይ ኣሽሓት ዓመታት መበቆል ዘለዎን ድሕሪ ባይታን ታሪክ ዘለዎ ህዝቢ ምኳኑ እዩ። ምስግጋር ከዓ ከም ዝነበሮ ናብ ወለዶታት ልግፅ እዩ። ድሕሩ ግን እቲ ዝተፈላለየ ከባብታት ብዘበናዊ ዝኾነ ናይ መግዛእቲ ዶባት ከም ሃገር ኣብ ዝቆመሉ ድማ ሕጋዊ መንነት ናይ ልዑላውነትን ሕጋዊ መንነት ናይቲ ሃገር ስምን ለቢሱ እቲ ዜጋታት ክኸይድ ክእል ማለት እዩ። እዚአን ቁርብ ዝፈላለየን ዘለና ኮይኑ ይስማዓኒ። ስለዚ ኣብቲ ቃውማ ናይ ልዑላውነት ብሓፂሩ ንምጥቃስ እዛ ሕጂ ኤርትራ ኢልና ንዛረበልና ዘለና ወይ ንሕና ከም መንነት ኤርትራ ኢልና ንዛረበሉ ዘለና ሓደ ካብቲ ቀንዲ ሕመረት ናይ ታሪክ ህዝብናን ሃገርናን ስለዝኾነ ክሳብ ሽዑ ሕጂ ድማ ከምተቀዲመ ዝጠቀስኮ 120 ዓመታት እዩ ናቱ ሓያልን ድኹምን ጎኒታት ክህልዎ ባህርያዊ ይመስለኒ። ንሱ ከዓ ድርኺት ካብ ምስግጋር ናቱ ፅልዋታት ከዓ ኣለዎ። ዋላ ካብ መድረኽ ናብ መድረኽ ፅልዋ ሙሉእ ብሙሉእ ይሰግር እዩ እንተዘይተባሃለ ንተቀዳማይ ኣሰር ናብቲ ዳሕረዋይ ወለዶ ናይ ገዛእ እሱ ፅልዋታት ክህልዎ እዩ። ናይ ዓቐም ጉዳይ የርኮም ክልክጂ ክዛረብ ግን ፍልልያት ዋላ እንተሃለዎ መሰረት ናይ ፅልዋ ናተሓሳስባን ናይ ባህልን ናይ ምዕባለ ቁጠባን ማሕበራዊ ሂወትን ተዛሚዶም ዝኸዱ ነገራት ኣለዎ ማለት እዩ። ክንለጠቅ ምስ ውሽጣውን ግዳማውን ኩነታት ዝፀላሉን ምዕባል የገዲፍና ማለት እዩ። ሕጂ ንባዕሉ ጉዳይ ልዑላውነት ኣብ ኣህጉራዊ ጉዳያት ዓብ ኣጀንዳ ኣሎ። ከመይ ድዩ በፂሙ ኣበይ ናይ እዋን ብከመይ ተቆፂሩ ስለምንታይ ኢና ብዝደረጃ ተበፂሑ ሕጂ ከንታይ ዝኸይድ ዘሎ ንክንምልሽ ነዚ ውንቲ መሰረታት ቁርብ ምርኣይ ብፍላይ ነቶም ትፈልጥዎ ትፈልጡ ኢኹም ቁርብ ምፅማ መድልየትን ከምቲ ዝበልኮ ነቲ ዘይፈልጥ ውስን ዓቕሚ ዘለዎ ውስን ፍልጠት ዘለዎ ብዝተፈላለየ ናይ ዕድመ ናይ ካልእ ዕድላት ዘይረኸበካ ናእሽ ንእሽ ምሕባር ኣገዳሲ መሲሉ ስለዝተረኣየኒ በዚ ትገዛእቶም ሃገራት ምዕራባውያን ካብ ዝተባሃለ ባሕርታት ሰጊሮም
مسلغاتات نه هاجر نمزماز خون نقطوا ورب حتات مخون شسر قلت نمركاب خون كداغاتات نمحفاس بقون دو استراتيجيكا وقداس نت قالو دبال بوتاتات مجزاتهم يتاتكو خمز نورو ردوي بحرنا يتقيان من انجليزن مجزاتي بحدش مجزاتنا ايتيبيا تتكيين لتقندي مبقسنا مجزاتي بوع البرلين ناي سوانيا الحمشتن دفلت يو بمزعات هاجرات ارتحت مجزاتي نقص النح زي فتح او فردي ذهبي والثاني جزعت هاجرات جزعت كسفح فحم كقدس كلام ويحدثت جزعت دماني ناتن جزعت كلون كم منغو جزعتات كا حوارا وشقنك كله دو السنة زي فتح او الثاني الزفر جزي دماء نقول واقعتات هو مالتي عدي جزعت هاجرات بس زي فتح او الثاني انا يوعي البرلين دبال كل سواء مسلاتهم كبدهاس ديموكراسيا ونحقاون مسلاتهم كبنتات ونحقونا حقاون زنسل عينة الثاني دي بمسألة نايزي إرتا حنتخبتن قدية خنقول لنا يكال وسالسال علم هجرة كم زمن هاي هجرة قد يحكم مجزأة التليان مالتي دي مجزأة التليان أبزو مصر الأول بمسألة دي تقصر تنحق وعل أبشحن شعتين يتم تلتن أبشحن شعتين يتم شدشتن دماء إرتا كم هاجر تقول زي شعو أبتي ليج أوف نيشنز تبال حقاونا زلبسي سلازي لولاويت إرترا كنبل كل نايمريت دواتا بنصوري حانسيتو مس غوروا بتا نصور دوات اللوا نايبحري كلتاتا هاجراوي دخوني مسمرن أهغراو مسمرن دخوني نصور دوات زنبرع نعير دخوني ونتماسا ساد نصور دوات زنبرع سلازي أرشحنت عتني إذن كلتن أرشحنت عتني إذن شدشان حقاوي ملكو عود حازينا نزارب دلنا بتوسخي اوشت نايتا لغاويت ارترا دماني ناشو منت او راجاتات دوباتن نمحدارات بنصور تحانسيكي سلازي اوشت لغاويت ارترا دماني ابشو منت او راجاتات زركب هزبي ارترا وحقاو مننا زلبسعي ازان شو منت او راجاتات زنبر ارترا دما شعب تليهرات شتقالل قومنا يديرات ابزر زر زم زم يلقى تكون كن دفيه بس ما حد زدلي ويتاكم زر زدلي انا غيرات هيكونن كلت ببين حيمانات او انتات زتمري ام نفس وقف ببين اوراجاوي كل ما يم محدارات تماني كسافيس عن شدشتن كسرح لصناعي الجبزي ببين بحالن لمدات من زنبور حزب مخانو ردو ببين قنقطات ما يدو قنقله ميركا زلو مخانو ردو وزتنا نتقصو نخلينا مالتي إذا خمر الدق صبري حدي إزي من متى إيو زم سقط الله إذا دم بمتن محبرة وقطع قومنا بقومتن بتصلو نعبالي إحنا التحساس بنا سلزهلو بقومتن بتصلو سن أمراوي قومنا سلزهلو إزي إن قدمنا أساسيهم دقوريو لأن حدا معبالي ويسب مكة ويبوت تكة لأن أيناي معبالي إذا سب مكة قد حساس بقد صفو عيناي معبالي اخذ بتكا من زبر حتتا سلاز ملشي لذا ابزي تيليان كبر بعن كاب تيس حاس دا اربع عن حدا من خمسه عن حدا عم تيليرو ما بزات ناي تيليان نقول لنا ردوا انه تاريخنا بوداتنا نبو حبوداتنا نفلقنا يحلو كله كله ميرياتو عنواتي مبزات دبال طعم دبال مبزات يلن محبراولي وبحلاولي تمستاو مدايلي وطباولي سنا عمرو وقوتاتيو حتى خبتم عبيت عنواتاتنا مجزاة التليان عليتاو حبر قربة فلليو بتمرتي ندحريت مقتاتيو بتمرتي دحريت ندحرت الوقيتكا نايم حساب عقمخا بخعتكا عدل اي ركبن سلزة مجزاتي قلبتكا خمز لعلي مسار حتاتي مالتي لذي حاد خط لعلي تسقى مع حبرة سبنا وي بما نعنوتنا إلا نزار بولو تسقى نايت هاجر قدر اسكرنا كابشان تعطي مثل إسرائيل شو عطل نيجيريا من سوماليا من إثيبيا مخالي ولدنا محبرة ومزين بالنس عمرا وخونتا كاروت شجرات وزت الأمصر بهوة مخفل ونبعدين خلو مالتي هدي مستي مزخون يقول مجزعتي بس مدوات زخيد معبالي ذات رعي دهنس إذاً لهان تصور بوزيتيف نظرات من تنير مس كل تقصو عنواتا نرب حتى تقبل مرة خب مسمر نعم بوعيا ترجع نص بوتاتا يروني
أب كل تزرجحن لا يبابور لترينا واسع ترسنين نيري وهنا نردو ودواتن كتمواتاتن شعين تانيسن نعشت فابريكاتاتن نحرشا بوتاتن شعي معللو تناي تمرت عدل بن كاورا وعيك في زحلف عين مرن نسو من نسو كبابتاتي نعشت هوسبيتالاتن كلينيكاتن وزتي اجي انزين وعلو زرقو حندي حردي كوينا كل حبرات السبس لذي بتصح نيات حساس بها معبالي اي متعتن حبرات السبنا هذا هو قد هذا قرب سجوم عدل يركب مالتي سلازي اتي ازتغوري اكال كان وعلو هاوش تتحبرة تسد نعوون من عبال دوست الكاليزي نابت درجات المنصحو قليل كم ليكونو من المظلماتو اشجاري مثلنا اجي ازي اد ارتاو فابريكاتات ناي حرشاتات دون كرس من توافيرو بسرح زمناو دخوني ناي ايوز من النهار انت تجنيرو سرحتنيهات مفتار اللو سرحتنيه مفتار أمونغوت ناي معطوط تلو زمدناتات بعبلا لناب كبساتاتي وحاليفونا بالقلاتات السادرة خباسة عبقال كال كهوليو زرق حق مسفي إسلا لي نوري أمونغوتي كتمان بطر مدولو فلليات ناي تحت برسي دمسو بومتلم قاد خايد ناي تحساس با فلليات كا كهولو بحرياوي هجي بخمز من قد الحرقنا إيرترا مسفنا الإسمالاوي سرعة ميرو قبضي إليان لنا سجاري كالي قطراتنا قدل دسعاني كتماتاتنا قد تسجو ما يكون نجم كابتنا قطر دحاشة قدلا نيروي هو متنكا في الحجي إذا حبرة سونا بنا ورفو استفت في الليات تقليان دم تصنبر والحالي بحالة من التحبت وديلا بعطي لغة أصول ذلك الانتائي قد تاريخنا في ديوني يحرون انجليز نيكال كيدان هاجرات مسعر وانصار نيفاشيست هاجرات مالتي نعصرت حاجة عامت إنجليز ثاني عامل إنجليز ني إيش فتوز وصخوة أول تان تليا ناي تمرت درجة كباب بلوما ناي بوليتيكا سلفتاتن نسع ناي برسن أفكيلوم إذا خاخت ناي تليان نسل نتحساس ما زيادة قرب زدف وين من نعبان بايتا ذهب من باروخم أول تان تقصد غيو كم رد أغن تليان تكي مغزأة مقام كم زي ترفو بنتك أطول لوو نسع غازيت خطاتن سلفتاتن نطقوان هجروا أتحسس بأن الناس من المعبال نجز أرسل إجام نيرون مثل تصوات وترى اللي لا يكون ملو أدمعين مدبان أي كألم أبتجيتي بالنظر استخايد سعرجم كمسجن دبوبوي أم بروار نيت أتحسس بأن الناتات أو أنت أو جدي خم تصوات أتريت عيسي أكسر بالخطو قبزي يتقن في الليات ناي ناي مجزعة إنجليز مسلمنان كريستنان مسلمنان كريستنان بحبار انت تقاليسو دمس انت علي مثلنا هنا تمنت من الرجاس عبي سلا دخل اتهزمين انت خير رادا هذا خطي وهو كنتا تصحينا انت حورت سوات فاتحة مفل لا يمكن اتيو خمزي رادا مغبار تقلوات الضبين وخم دخول المفتار هذا خط سعبي نايت حساس بحد منتنا حبرة سر من الكفوفال سعبي نايت منقستي بانصار ما يزيدن حد تاريخ الله أمونغو مسلمنان كريستنان دونو بورو ناي بوليتيكا سلفتات كبر بعطا جنيرو حانتي أباي تقص اللابتو أبا حقوي قبال ناي بارلاما ينيرو كابتم إرتاني إرتاوياني بنصر نات تاريخ كفولتو كيلي سنداتو كانت بكيلي اللي كانت ناي تقال سمالس اللي انتايا مدولو نصب حقوي سلا والول إلي دمحل والدأب والدماريام مالتي حدي حنت عباي نقرا على تسعت كنت سقا بليعنا كينت ألم ميحلنا سأسر وحيقنا تربها الزروانا كنت سقا بليعنا أسلاماينا يكرسان بليعو كستانينا أسلاماي بليعو مالتي كينت ألم ميحلنا سأسر وحيقنا يمدونو يجيونتم إرتاني إرتاني بيجو زنبورو زنبورو محلا أمونقوم حيمانو توفلي أيربحناني بيجو زنبورو كم تزق بقى تعويتهم دي الكتب هايلو ان جلع عطيوهم جل يتز نبرا مبزعتها وخونتا عدل ايهابهم بانت عرنايزي يتناي بمن قدنا ايتيبيا بمن قدي كورينيل نقا ليزن اوفيسر الارتاز نبرا ذكر نعم دي نتحيلي اپوليتيكاوي بروباغانداوي مدياتو يخون ابتخالي ابرئيسيتو مصحات مخوصد زلو سقومتات زي تمولي دا تسمع ما عندنا محبر دبال نسبة كيبيا
إيرترا أقل من إثيوبيا نرجع تحبر على الواد بال حيال ما يكتوا حيلي وتادروا حيلي سكتوا حيلي كوك دخل بجنزب كدلل دخل بتحساس ما كبكل دخل قديم لي ما عندنا من مبارك عني دحر كيف الكاد زقلو صلي التاريخ السفر التسندين اللي علينا إيرتاوان تاريخ بإثيوبيا إذا قربين بدهم ساعات نبورك ونتا بنصر سندات كريم سلدلو من الوقت تبع دلو كنا تصعفات كتريو أقداسي نسيو لي الرعاني هدي أبكن يوم أين تكونتات انتاي يفطروا دول حتى يدمتس تقديم التقصفو ناي بوليتيكا ودي سلفتات كالسي ناي إرتان إرتاوان ويتم كالوت غازيت قطات زفريقو قليل أين برم مسا قديم التقصفو ناي سرح كنيات محبر ناي ممهران محبر وزت زنورون وعلو أمن نقض أحنا يتحبرات سب نترأي من بيجيت من أي ناس منك مش إثيوبيا أنا زي محبار ناس منك نا مركب بعلنا نفسنا من محدار دول التحساس وع ناس منا يجوز عرفوا أول تاو سوات ميروي لذي مولين تري تون صلاتات كلي سوا عن زين وراجل نتتاريخ كنا دمقم كنا سمرهم كن فوتهم يجبعنا مقام وزجات رمزي كسمرهم بيفتي حدي أبت وانتي الكاد نور سلامة وسلفتات اليوم حيال على سلامة وسلفتات نيرون يوم خمسة ناي محبر مدرب عبور زنورو ناي مهران زنورو ناي مهروز زنورو استفعل علي نجراتي أبزون تي أمود أتا بعلي بهيم سلطان شيخ عبد القادر كبير على الولد عبد اللون أب يئن تعديمهم حقاهم قطع كايدونهم حنت زقمتوا حتن نتفي أو سندات ناي إن دلا رأيهم ديت ناي ناتسنت ناي هز بإرترا انت دقا بحقا والساني تخليفو بزي ديتو نال إيدي بكا انت دقا سنرو تقبح أو وشتي خلبتي هاجرات دي من الرجاء كمتسيو بسلام المكبارن كأخم زي ننبر جن كلاك ناي المزجر تبايلو قبي انت سني جدلو خلستي بأنسألو بعد هذا اللبايلو ناي بينيان دنورو خالقوتونا اللو مبزر زراتهم كلهم كأتو ترغم يقولون إرترا أكالنا إثيوبيا إثيوبيا ولاديتيا سلزي ولادنا ولادنا بولاديتو كملة سالوا نعنا زفلينا إليان نحوار بهلم قوان قلنا دولو مبوتات يقولون يرميم عندنا أنت خعوات زقبر زنبري حجي إزيتي حادي تاريخ أبزي أوان زي تقدم على السجمات إنتاج من استنجلي سلم تاي نزق الدايزي إيش أطول ليه نزق الحتو هذا عبيت مخنيات أتلو تقدم على مخنيات شئ أنت عطيني تنسلاسان حمشتن تليان تيكام سأتوه هاي السلاسي كاب تيكيا هديمو فديش تعمل أو عد إنجليزي تقميتو كاب سلاسان حمشتن كسر شئ أنت عطيني من أربعة حدا هدي نايك روار كبات اللهم نحوار حلهم كتأساسرو قدمتي اليوم. إذا كان يوم عينة كونتات قد شهن كعتين كنار بعن حدنك إنجليز نتقلي عن سلسل سعره قد تني حمسة نزو قدايجي أبي إن تلعيلو كم زقرب تغيرو حدا كوميكي لمسمعة ماتي كوميشن مريحو نسوك زكادو مسمعة تاتن في كان بخالوتهم ككاد سنح بوس قواسات بقندو من أمريكا رو حتات حفظ الكوابزي ناي كل المحراب حيالات دحري متكات ناي كالاي كونات علم دحري سعرات ناي زن ناي كالكيدان هاجرا ابز زوازي از حدي ثلاث سنة واحد بيلين مربي من معتي زمالا لسولو دولو مسمر ناي كي بحري يخون مترب ناي سويت استراتيجيكاو اغدا سنت ناي زكاوا بتاك ابنمت بمئتاو ايثيوبيا مس امريكا ربحاتات كم زولوم يأمن سلوزنا بورو انجليز مس اتم ربحا كم زولوم كالو بقندون اسرائيل كم هاجر تمسريتا أتوانتي مساجرات عرب عبي شجرات سلزنا بري حقونا إسرائيلون كدل دل سلزل لو خابنا حجرات عرب إنزين وديات زي ما إيرترا ودي كم زخونة ناي سومالي ناي ليبيان جزء ناي تليان مثل ناي ناسنة يجب أيو جن بعين ربحان أمريكان معربا عن حجرات جن أنت عرب حنا سلزخونة بيو بوليتيكاوي ربحتات يزكوا بزن مقصصار بفدراشن ملكة عبتحتي سرعتنا إيكيكا نهاية رسلاسي إرتاح القرآن قلوا عدو ذل كم دفئت كم دنبري في اللقاء
او حمسان كلتن بزي مسمر بزي مخنيات زي مستناي في عموهب كنتات مستاتهم سعيرهم سلزنورو حيل سلزنورو ناي كتبا عليت سلزنورو تسمعنا سلزنورو ناي قدنا بربحة ناي إثيكيا أبتحتي مسفحفح ناي إثيكياوي أتحساس بان بديت نت فدريشن والساني كم زخيت تجيري أبدو والساني زي خطهم زيت قصو نجارات انتن لو تي وساني ناي سلستن جيتم تس عن اي دبهال وساني ناي فدريشن كجبر كله حدا خط زع عليه مخنيا او قريب دولو كلتين حجرات زغور او ناي حبر وعل كلتين حجرات زخون تكون حجر نز حقا وساني ناي ان كفرس مثلا ست انا يولم الى قنيت وي بنصر كده جمال حدا خط سمع مثل التهاجرات بوساني ناي ودب حبرات من قصة زي التخيل فدريشن وساني ناي سلستنيتين تس عن اي دبال زقوان تكون حجر هي بيا تكون ايرترا نازح قاو وساني ناي ان ناي مفرق ناي مفرس مثلا سلطان يولا هت سلطان ناي ان يزوز زي ادمعكم حدوة حجي ازي تي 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 قدام ماينات بتاعت أبزو زوازي نازو قدايزي مستدورو بشحن تعطيني تن حمسان حموشتن أمانغو إيتيبيان أمانغو أمريكان وتهدراون ستاون كالي قطعون وعلا تقبر أبشحن تعطيني تن حمسان شدشتن دماني أبدهلاكن أبباسعن وتهدراون عسكرات يوهابو أبس مرازي حجي بكعيني ونفوت وقلنا وتهدراون عسكرات نايعت أمريكاي بابا سمرا زي حدي نيلي معسكرات النبرة نيريد ونيرينا دبال ني أمريكا معسكر كم دي نبرة تم تاريخ تفوتو بتاريخ تم بيه ود ركوبكم بيه ود براقكم وي سلالي إلتي وساني نايت فدريشن نازي أمرو حتات نمقود سار نازي جيو بوليتيكا بفلاي مترب ناي سويتس بحرن مسمر ناي كانال سويتسن إنديان أوشان نمقود سار تبهيلو من حوارا وربحا التخيلة بواغان مثل نايز بإرترا يتوسين أبزي بجيزي نفس وكف من البات أفلت أهل الوايو بيشتيت رايك تقصايا التي حمشاي تفرا مركب تبال ميسايلات تلو نايو جنة فرتي سمارين كوافر دخل أبزوانا يكيح بحري نزل استوابو مع عسكر ناي أمريكاني رومي أبكبابي معدقا قرع دبال ني إير فورس تقلقل حادي نيشتي مدبر ناي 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 مع عسكرن ايربورتن تسريحو نيريو فابزي حادي كويك سترايك فورس قلتو فاتك حيد زبال ناي العسر تشي حسراويت من امريكا زلوة تحامشاي تفرا مركب كم زنبرة يفلتي جيز تزم صدو اللقو ناتي كوينسي كوينسلي فابزي حجي بس احنا عدلنا كمائي نزب الحبتوتات بنصر كبري سلا زلوة لازم حاتيرا زرار أربع يكتبوا مجزاتي كاف شحن تعطين يتم تلتن شحن تعطين يتم تلتن حقاوي لأولاو النتنا إرتا أب ليج أوف نيشنز زي السفرة بي وسانينا يئن مثل نتنا إرتا كمستة بنشور نمقرالي هزبي إرتا لماني مثلاتو كاف سعاد زي أرتغاسو لأوان أنيني لوري عمونيرو ويدماني نتقالسي سقوط تقدرون وساني بعد كم زيت الكاردوين كم تقدم تقصوا بسلامة من جد تفتيني بحقة ومن جد تفتيني بفدرشن ملك تفتيني أما وداتا تفدرشن ملء بملء فرشي فدرشن أبدا نقول لقوان ولا بزيد ليت نهز بإرتان تنبرة أبتان بوليس من محدار ناي مكل خالم ميسر وطع قدايات ناي فاينانس نكاع أبتحت قصر ناي كي بينر توساني ناي فدرشن بخوي داي لذي قد إرتاز نبرة ديليت ناينات النت ناي حركة مثل ودوات نيرو كم تقدم التقاسكو سلامة وسلفتات نيرو مزحات نستهدنو وطفقوا لهم وقالي أم دقة خيدهم كتخلصوا فتينهم كم دقة زخودو نتقال سنو مبرباري خون محبرات من نقبالي خون نت منفس ناي هاقراو نت ممخات أرزخودو لذي نبرة قوان دماني بقام قاتلاني نابتي برتاو قلسي كم الجمرة كفشان جاعتين سنسان حدن كلنا نرغب بسخو حقكات حجي نسو بزح كاين وحتي ما توقعتي ايه سلازي برتاو قلسي كابس سان حدن
تسعن حدن تخيلي كالسي دمر وسي عوات ناي تخلط ودبا تران يا ملوك حزبي إرترا نطف تساتا في النت المنبارو ردوئيو تسان حموشتين شيح تشالات من أسيات بجل النت كم استسوقو قلنا نفلطعينا تغطري يوسخي يوسخي نصبح نبغر أدك علي خوون جن إزي دي واغانا عقدب الحطولو ده حرواي من كل خالنا الأولى والنكا عسرت شعبت شح سوي عمهم تقادر تم من سعر تحرواي ولدهم لبزح من سعير الدقي دم تتقادر لا يندقي من عبت الأولى والنكا من مستف واغاني مخفال كأن تعيش عقايا ملوطة ناتهم ده حروت من سعر كأن تعيش أنا هنا نصبق ناب سلام مكروبار وطبق زنورولو بهن نصلو من قدها قد الله يرحمون كاب فتشات هاي خيارات وما يوصلون ما جد أجهزة ثمانية أربعة تنشح تراي لنا خنزار بكلنا نايتو مستسو وتقادلتم لهم دحروت من سيات وفيات لنا نشار بدلنا كساب شجي زي تقول تسو كان قصارة خنتان لو دبل حتو قلن مملاشون أقداسي يعني عسر تشحسون كلان نيرو ميما بقوان نينات سنت بديحو قناي من سيات تيقاتهم توسيخوهم تزي بزي حمقا او اي قدلون يعني لازو تواقان اي سنقلان نوعلون لعلى عسرا شح كم دخوون ذات راتر اي مسلن بنت شبركا او متعاي كذني اجي كبري ناسنة ما يبقلاو انك ازي ترعيكي عبر قستي حدي سبع او خسارانا جينا اي تقمتنا واقان اسنتنا واقان اقلاو انتنا كالي توسخ اللو مسمعتي تقبرن بغبو عي تقلسن وي مسمعتي تقبرنو كدلت زي دلين اللي مشكلة ما حد سيرا زرع ربادن هزبي ارترا بتليت نستقتلي بفنجي نستقتلي بنفاري تموتي اكالنا هزبنا كندي بجاملة او عدتاتو بحوزي ندادي كم نعونا كم شعب كم قلنا حجر كم انبراني كم كل كبساتات نايسو عن حمشتين قلنا كلمة كندي أبو إذا سدات محبرة ومزنوال بتخامن بتقنية بتمن سنخسن بتصحي بكل بودي سولن بوضعي حزبنا كندي بفلاي هسانات بتقنس إذا جينا بمسمعتي كروانا وي بمسمعتي بحر قريب وخانة خبر واغانا بقرب أي تجلسنا سلذي حزبي إرساد خفر وواغا نينات منت وواغا نين ولاونا إذن عادي زي تجلسي واغا كالي كنت أواو مدايات ماي أو وش تزي سلاسة عمتكم تماليكم وان مكلا خال ماي الأولى ونكنا زعانوه زي تراسي نبرتنا بخندي بيلين دولارات يقمت ما سمعتو تخايدوه إن لحر تخايدوه خزي قمت صلو مخنات قلوري بزي حتى تستطيع مزحتو إذن بقبو وفلقي دولين ستو لهم مهار قربي أنا دم بما سمعتي قريبو سجلسي قلو أي سمعتو من نفسي لذي سمع بين لنك ولا يد فريم كن قريبو دول متلقى كن برنا خفلتو كن عليهم كن مهارولو أقداسي في العيد عمنا بحد شراء زرار بعدين انتا اخو بالدجي كبر وادانا بجاكاتي سمانيا ناربعتين شح تبدي جنات منت من الأولى والنت بجاكات لعلى إسراء شح ناي سنقلاتنا إذن تقصكو ناي حبرة السبنا مسوأتي ولا انت زي تبهلسي يتواجه غيرنا بين زر وأو ترمينون يجي خي نفعل على بحر. جن هزبير كان أنت ناس منوتي سخاف ولا واجه أم مسمع حتي عتون بجبو أي تنجر. إدو دلو. طبعاً محبرة ومزنوال وسدوك. تزع عليه بجن زر زيت من كسارة خدم الحطون. مورال أنا من سنة أمرا ونقدر. منو قسيم زحد رئير كاوي ولا تطبق مريتنا أوروبا أمتنا أمريكا زنبرة بزعوانة عدو دي حسبه دي بوهاي شجر ناس دراليتو دي سمعي كحقز دي فتنين تالو دي بلي دي تجعلنا غا إرتاو خلدنا لي ولا تبتعم زنبري لازي إزو قد أتزخ بمن تايك تنمي إزو من حبر أستي لازي كبرن واغان لغلاو النت كنقول كلنا دمر نايزان كلهم ديو من مبالي من الوقت أفسدت كساب حجي دخلة تليو ويتماب سودان زنورو نخمون لوسو مسكيح مسكين مسرد كوسن زنبري وعلم سمين معن عام من الناس إذا حنتي صبغتي سنة كتلوات فأدخل جن تخالي إرتا واستصدق هندي كذي حتى خبتي تعشني سلذي سنتنا
الأولويتنا حقا ومنيتنا يمكن بالكلنا إذا قدمت أوسكيو أزي خبر واقع حزبنا حجرنا تخفي وعينا من دلنا تخبر واقع بوليتيكاوي تخبر واقع قطباوي تخبر واقع محبراوي تخبر واقع حزب حجر إزي أم كبرتات إزي آتهم كم بين عيننا خنقال خلو نورلتات كسجر كسجاجور زبوم عبي تخبرتات نه حزب نه حجر نه سرعات أيكون نه سياسة أيكون ناي ولدتات تعريف بس أنا ما قد سألت أي ولدتات كسجر كسجاجر دلو كفاح قد يجوب أنا جرات ناي مكلها أن يكون حلاف من مسلم أدي نفس وقفنا نت تاريخ استساتفنا يو زبركتنا يو زحلفنا يا محبرا وهو بقالم دمتنا انتقريسنا يو بسندات من انتقريبنا يو ناي نصحف عقم زي بدنا من صحفو قم قلاتنا انتهيبنا كسجاجر كزم اللي احتسابها بيوخا ناي تاريخ مرمرن تكالات قيمهم كإلاتات ناي حبرة السيب أنتروبوليجيست نقولهم سوشيوليجيست ديون ناي تاريخ نسن مرمرن كإلاتات مصنعتي ككايدولو بساينساو أقباب ملك عوك حز يتوم بساينساو ملك زحالو تاريخات أبكاري كلو ناي تمرت قيلهم زيقاتاتنا كمهارولو بلخ المنقدي كنسرح ناي كلنا سعري حافتي كساب حجز قدايزي كم تزد لك خيداي كألن سلمتاي دلنا اللغة كلنا خل من شو دلنا بس قات أمزي نازو قدايزي نم العوات يوم ناي تاريخ كإلاتا ناي حبرة سب مياوان كإلاتا تصوعد كذبر يفتو حدا ناي مرمر من تاريخا أين مسمع أثاث كذبر سب تاريخاتو أبور كتوه كمتصب حنت تاريخ كنبروكم حنت سدرا بيت عصر توليدو تحادق قاد عني أزي علي بعدني خير قبولو تحنتي كاو ما جساوا خيراني را وبلا شعور سلامات نيرواون بلح شدرا قاد هموايو بعد بيتا وندرق قطير موايو نساوا تيان أمريكا زا سدرا جاء شمون تقول عني رو ما ترف عدي عزيزي سلزنا برد هو مزلع شمون تدكا نسان سوان عصرت الحوالوتي لماذا؟ ماكينة نيراتهم عصرت حمشتة تحيز ماكينة تاونس نتمن قصر ركيب نتيني ود باركيبهم حدي اتقال سي كساب نياديتات كل عم حن تسدرا شمون تدكا حيزا شمون تدكا حيزا عشرة يرقسع زوت صوت لقال سي ينطاي كن مدينة نخلق زحوازي تزقرم تتا أمريكا تنورت قوالهم فسماني عن سلسة النجاة نتم كل عثينا حقلهم دوت خلته كوس دم إلى الندى بزمت صف الأول قديم بقوم عد الرخيون كيدم نسات خليا إن دعنا سماني عن شعات النجاة مس كل ما رحنا تلاقي بريت كالي تحب التوعية قديم ما تعبي تام قديم ما استفاد عليه قطع من تاب دفوتها رأيه التاريخ حزبنا كم زي دقبر تاريخ أنا تلاقي كنيسة تفكر ولا عشان حتى الله نايك ليك تقصو كتسد مني نمریات مبراهاتون دیروز وسیت کما بار نیروا ماکینا نیروا صبح من ناو نیروا ارترا و کورینر بوشود بعد از یه حیال و تهدرا و استراتژی است که اینو کی ایراس لذت نبره یکی پیام منفس لذت نبره انصار نه اتقال سخانی از یه وقت زلو امرار حاصل لذت نبره نل سر زن مقتل بیوت نه تن نه ودن حد ولادی دلوا کل خون فتو آرون دبال گیتاریستا نزن بال مدبدلی نزول عن نفسن نبرتات انتينا نزي اير تراوزي كثيرا كتوت سيجاخ سوا مسدك مش في داين ركو جيرا ازي كورين يلتقاتيرو نسان ودان وطيو تا 2024 رو ماكيناس هقات قامي عبو كانيو سيني حتى ديهرنا تسمنا جن بسلام هاتيو حدي نرأيو تواغا ناينا تسمنا بدك كنسيل بولاد نرأي ودي مسن عمراء وقنتاتو مسفوري نايتو فوت وقنتاتو قروب ناين مسوار عقملو ولكن استيت جن أمم سولدت لنفسن من ولادان أبي درجات سرة زين مرأي أنا يتي هجرة ونتي زين كبرنا يلا ونت كنا بالكل نعود نزلت على العزيز رجيتوا إما دلني هدي أنتي تاريخنا من صحف جيزي حتى عقم حتى فاينانس حتى مقام ودي كم تكال أن تقيمون أنا نتقوى إتحادنا تقوى إتحادنا تقوى حزب إرثا
ትሕተትን ኣውሽጢ ሰላሕተ ዓመት እዚ ኣውሽጢ ድሕሪ ልዑላውነት መናቱ ታሪክ ኣለዎ ትዕበት ንኣስ ብዘይገልፅ ማንካ ናይ ሽኮር ትኹን ዓባይ ማንካ ትኹን ጭልፋ ትኹን ተደማሚሪ ኢኻ ድዓብኩሉ እዚ ክህትም ዘለዎ እዚ ክስነት ዘሎ እዚ መፅናዕቲ ክግበሮ ዘሎ ናብዚኦም ከመይ ጌርና ንድፍእ ነዞም ክኢላታት ከመይ ጌርና ንዕድም ንሕና ከመይ ጌርና ደደለና ንህብ ንሶም ከንመፅናዕት እንታይ ይገብሩ እዚ እውን ኩልና ክንሓስበሉ ክንዝትየሉ ዘለና ምክንያቱ እቲ ስርዓት ነዚ ታሪካት እዚ ብመጠኑ ሰኒድዎ ኣሎ ብመጠኑ ሰሪሕሉ ኣሎ ብስነ ጥበብ ድዩ ብድራማ ድዩ ብፅሑፋት ድዩ ብፊልምታት ድዩ ግን ከምቲ ዝግባእ ኣይከይድን ኣሎ ስለምንታይ ከዘይድለ ዘሎ ዝብል ሕቶ ግን ኩልና ክንመልሾ ዘለና እዚ ታሪክ እዚ እዚ ጅግንነት እዚ እዚ ተወፋይነት እዚ ዝሓለፈ ሽግራት እዚ ስለምንታይ ከም ታሪክ ተሰኒዱ ንወለዶታት ከም ናይ ካሪኩሉም መንገዲ ደይማር ንዝበሃል ሕቶ ስርዓት ስለምንታይ ኣይደፍቀሉን ብጀካ እሱን ገይርዎ ዘሎ ኩሉ ግዜ ክንዛረብ ከለና ንስርዓት ሽሕ ንፅላዮን ፃሩ መንፈስ ንቃወሞ ንኩሉ ነገር ደምሲስና ይገበረን ኢልና ባይታ ዘሎ ሓቅታት እንዳሓካድና ክንከይድ ኣይፅቡቕን ኣወንታ ብኣወንታ ኣሉታ ብኣሉታ ክዝለጥ ስለ ዘለዉ ግን ብዓልዩ ኣይድለን ኣሎ ከምቲ ዝግባእ ክኸይድ እውን እቲ ባይታ ኣይፃፅሕን ኣሎ ስለምንታይ ነቶም ታሪካት ክዓብዩ ዘይድለዩ ዘለዉ ስለምንታይ እቶም ታሪካት ብከምዚ መንገዲ ክፅንዑ ዘይድለዩ ዘለዉ ግን ዓብዪ ሕቶ ብድሮ እዩ ናይ ኩልና ብግቡእ ክንሪኦ ዘለና ይመስለኒ ሕጂ ብዓቕምና እንተዘይከኣልና ምስ መሻርክትና ከመይ ጌርና ንስርሓሉ ዝበሃል እውን ክቀለል ይኽእል ሞያውያን ደም ክኢላታት ኣምፅካ ዲኻ ፋይናንስ ሓቲትካ ዲኻ ፕሮጀክትታት ኣቕሪብካ ዲኻ ክግበር ዝከኣል ነገራት እዩ ስለምንታይ ኣይድለን ኣሎ ግን ሓደ ሕቶ እዩ ከምዝበልኮ ከንምልሾ ዘለና ሕጂ እዚ እቲ ከምዚ ክሳራታትና ናይ ልዑላውነትና ዝምልከት እዩ ኣብ ውሽጢ ታሪክ ናይ ህዝብና እቲ ብረታዊ ተጋድሎ ውድባት ናይ ኤርትራ እናቱ ታሪክ ኣለዎ ጀብሃ ኹን ሻዕብያ ኹን ካልኦት ውን ነረን ውድባት ሓንቲ ይኮነት ወይ ክልተ ጥራይ ኣይኮነ ክብለ ጠቕኒሩ ወይ ሕጂ ናይ ተጋደልቲ ማሕበራዊ ክብሪ ነባሪ መንግስትን ህዝብን ክስከሞ ዝግባእ ግዴታ ኣሎ ብቐዳማይ ደረጃ ዝስከሞ ግዴታ ናይ ስውኣትና ክብሪ ስውኣትናን ሕድርን መፅዓናቶም ምትግባር ናይ ተጋደልትን ናይዞም ዳሕርዋት መንእስያት ኣብ ልዑላውነት ክልቲኡ ሓደ መድረካቱ ይፈዩ ሕጂ ብታሪካዊ ተልእኮ ነቲ ክብሪ ህያው ክትገብሮ ዝግባእካ እዩ በጃ ህዝቢ እዩ ሰብ ንእስነቱ ከፊ ኢሉ ብሕድሪ ናይቲ ውላዶም ናይ ምንባይ ሓላፍነት ማሕበራዊ መሰላት ምርግጋፅ ናይ ህዝብን ሕብረተሰብን ሓላፍነት እዩ መንግስቲ ግን ነዚ መደብ እዚ ናይ ምጥጣሕ ዝያደ ሓላፍነት ይስከብ ሕጂ እቲ ስርዓት ብመጠኑ ይስርሓሉ እዩ ንደበሲ ኢሉ ብዝክሪ መዓልቲ ኢሉ ዝተወሰነ ግዜ ዝውሃብ ውስን ዓቐናት ኣሎ ግን እሱ ጥራይ ዚኣኻል እዩ ብዙሓት ኤርትራውያንን ዕድመ ተገይሩሎም ነፍሶም ክኢሎም ደቂ ስውኣት ዝኽእሉ ሰባት ምትሕጋዝ ዝግበሩ ኣለዉ እዚ ብመጠኑ ተገይሩ እዩ ነቲ ዝተገብረ ክሒድና ክንዛርብ ኣይንኽእል ኢና ተቆልና ነቲ ስርዓት ዋላ ዝገበሮ ንእሽተይ ናይ ገበሮ ኢልና ብዕውር መንገዲ ክንሪኦ ኣይንኽእልና ግን እኹል ኣይኮነን እዚ እኹል ኣይኮነን ብዓቕምና ክግበር እንተዘይክኢሉ ብዓቕምና ኤርትራዊ ክግበር ብዓቕሚ ኤርትራዊ እተዘይኮይኑ ብዓይ ሓገዝ ናይ ዓለም ክግበር ዝኽእል ነገር ብዙሕ ነገር ኣሉ በዚአና ክንሪኦ ዝግብአኒ ካልኣይ ደረጃ ደድሕርዞም ስውኣትና ዝስንክሉ ዝስርዑ ስንኩላ ነ እዚ ብቅድሚ ትማል እዩ ትማል ዝሰምዖ ዝነበርኩ ናይ ሓደ ገደም ድብሎ ናይ ብሓቂ ደስካሕካሕ ታሪክ ከምቲ ዝግባእ ኣይተቃልሐን ኣብ ኤርትራ ብዙሕ እውን ነቲ ጉዳይ ኣይፈልጦን ያነስመራ ዝነበርኩ እዋን ብትሕን ፅና ሰሚዕ ነ ክሳብ ከምዚ ዓይነት ክብደት ነይርዎ ግን ናይ ብሓቂ ካትስንብት የዕበይ ንኣስቲ ስጉምቲ ግን ቁኑዕ ከምዘይኮነ ማሽዑ እውን ኣዛሪ ዛረበ ይኮነ ኣብ ገደ ላዕለ ፅርሑታት ከምዕላ ንሰምዖ ነርና ኢና ግን ክሳብ ክንዲዚ ድዩ ኩልና እውን ኣፍሉጠና ፀቢብ ወላ እንተፈለጥና ውን ሓላፍነት ወሲድና ኢሉ ኢሉ ዝደፍር ዝጀሃር እንተል ንልዕ ኣነ ኣየለን ክብል ኣይደፍርኒ ነብሰይ ነብሲ ማተይ ግን ተጣቢቑናሉ ኢና ከምዘይክእል ብንፅር ክኹም ተኽእል እየ ምክንያቱ ንዝገበርክዎ ጌጋታት ወይ ዘይገበርክዎ ነገር ኣነ ድሕር ክብለሉ ዝኽእል ነገራት ኣይኮነን ሕጂ ናይ እዚኦም ሕድሪ ምስካን ከዓ ደዲሕርቶም ስዋዓት እዩ ሳልሳይ ዝስራዕ እቲ ብሂወቱ
دلو تجادلاي كسابنا ناس منا تقولنا إكمالي إنت بهيوه تدلو من دسي أو شيء حلو كبدك هدي اليوم كأترف سوءاتي ترف سوءاتي ونحن وقت سعيدك أنا بالحقيقة توجيه مساعد وقت مجم مرات إيثن مجم مرات وقت تسوء من دسي عندنا كنت عمت زي تتنكر حد مساعد وقت في بضحات منيرو مجم مرات إيثا كنت عمت رقيبات وشعنك استسوء أنا تتقدم تسوء توجيه وقت هدي عينات نايت مهارون تاكا وحدا جاني أكلات مخان حقات من كربات النايتي نايريدي اتقدل تقبول لغايتاتات اتزنا برقونتات من تسجمات مزحت على جمد دقات كله بقول لجن فعينة مهرمتي عينة نايتي عينة نايتي سكجوتات أبيناي حدا جاني يعني أكلات مدام كان معقات ابدل ذهب من ذهب ويكال كان مسيد في الليات التموضاتي سلذي نفس وكف تقال لاي ترف نايسون سمكن ناتو ملالي له بعلي قلت به هو تترف تقال لايكا ترف سوني ترف سنكون كفاره قاس سنكون ما عرف حدا يكون عند سنكون ما بخمس من قد ينكر أسرة ذلو محبرة وخبري يقبوي أكلنا التاريخ ما بس حدا نجرات يمتصي تاريخنا هز بيرترا وانا هز بيرترا تقعد على ما أكلنا هز بيرترا لا يكون هدي كم كم عم نقول هو الدولة سب دي خي تقعد على نيو كم عم نقول هو تي كم محروس هو تي كاب تمرتو هو تي جديو سبدموز إنجنير شمون تني كحتى ميت دوس دنيا يونيفرسيتي جرادويت تقولو حضر تقولو نقولو كله جديو كم نيت خمر على دوس كله بها بروسنا هذا راوس مني أكيد دوس مو ده تقول دوس بيجاتي حزبن حجر ميت خفر يعني إذا عدل ذوق ونير ويت كاب زي تحت ناي ناي حاشيش ناي مستن درجة كساب دلع على ناي بروفيسور درجة نبرت كجبر تكال كجبر أم نبدأ وافر كم سبوق هتتم جزا خسرح كلهم تقوى ثلاث ميرو من جل من تتيز تسكمو حدري بعد راوس النعت من درس من سوى صحابة تزنور وكنا تات تسليها أو مش تتقال سمس أتخدم أو تم عبلا تقوى ثابي بس عين نتي حنتي وقت والدسر كم زيت من لسن ده بلته من أنا خسوا أن سخت من حد بحال المدرقي كم زيت يبنا أنا خسوا أن سخت من حد بحال المدرقي يعني الناس نحسوا كنا نقلنا كنا نبلنا قلنا درعنا ثم هذا رينا قدم رينا أبدية تمن تمن تمية تنقل من سخت ستة من سخت لا أنا خسوا من حد بحال بحال الزنور الأول تمو قاي كلا أرستي تاريخنا يتزنور هذا كم دول وقرب خلاله الذي عدنا اسمه تزخفله بجات هزم بتاعهم كاب مام غلو دوسه كاب سدرا بيتو استفلي تمارا تتقاد علي مقدم تتقاد علي تمارا خات منسي قرب ديبو متدرنا أقول قلت وديش عند جنا أب تقينا التساتي فوس أب جيجي سلامون قرب ديبو لي بتري وتادرا ودسي بينز تتحزي ما عرفت عدل ديبو لي أبيش هو استفلا لي لأنه شانس قلت دوسه دول بدل أما أسرت دبلي كندي الكونتينرات اللي أتوا خندي لهم كلهم بدلات اللي أتوا كبري جبا نتيجة هاجر هي وطول مخفال من اسمه تو قلوب القرى إذا خد سوي اللي بيجي لنا والقاو قلم كنت صح خلاله تجلسن كلنا يبغى حكي قدام هاي درجة خسر رعد اللي هو كاب تطوعي تطوعي كعد من اسمه تو كفيل كبري يجبا نتاريخهم كنت زنتوا يدخلنا نتاريخهم كنت قرفة يدخلنا لا أقول كتوم كم دلناك هتقول صيد خلينا سل أسلة دلناك مو صيد سل أخا كخونا يكلم تاريخ مخاد مالك هلا ويا خان بعرفه مخاد مالك سل أتنا كان تلك مستسرعت مستمر راح مستمر تسرعت يمانا يوم زلهم زحت توتي مست تاريخ من كبر الناهز بي أترى أي زام دمي تاريخ من كبر الناهز بي بيني زل أرماوي نباري مولود السجاجري كم بين عين مكل خال زدلي سرعة لهم اللي أصبح فراسي كل التسرعة فينا نحن وكأس أنا بزنور كل جوان نهاية سلاس يركي ولي من مستر كول نلسات ساي سرعة تركي ولي عندما نتعنا نتركي تهيونها من سرعة زقود كريئرة وعي سرعة كريئرة لذي تمالي زنبرة صباحة يهلون تمالي زنبرة تحساس بارومي هلو كان لهم من أسيكو كابرسنا بسمي اتخيط لها صباحة الحدار كتأكيها بحلاف منت بعدنا لونغ وسدا يا ريت اوري كامس لن وسدا ريد هيبو من كان لو وسدا مايك نعها اوكي هي عنيل نعدينات سلاتنا تصف على جوابكم سلازي
حزب حاجر اللؤلؤي إيرتران حزبة تاريخه كبرتاتا نبرتو كم سبات عين نبرين ولدتاتنا دون كقصي من مس نبرة في النبر بحقوتاتنا دون لون دين لون الله نحن خاص بحكيتنا ولدتاتنا دون كقصي كبر حزب حاجر أي جحافي نعو أي درلين أي استنعقن بسرعة عزانيتك أي رأني نوري بحكي لذي بخمزة خنريو زلنا كوين يسمعني أي كونان بيقعي من حلقة بمودعتا تعدرا كلوكم كسمعي أنو بزعقب كله كقبل كقرم برو مخاني كبير صوتني ده سلنا دي إذتي على أسكي دي سرعة إرتران الخبرتات دي حلوة دولو كفيلا وحاليوة نبلا لنا كم تزقب بقى حلوة كأنو بلا لنا نتعمل فحقودون سرعة إرتران بوحد بجلة زتوحد بوليتيكا وسلطان مقوى من سرعة حق زفرسة يقولنا نقولوا أن ذات موكي في الفرد الدولو نحبارا وستانين مثلين سلطان حضرا وبايتو زقهاسي نمثلين نتمنى في الفرد وأقال دفرسي نمثل سلفتات نسع برسن زأقدي بأنصاره من قول بجلة وستاني زتقبل زي حلافنتاون زي حقاون تقوارا زخطل بسرعة باجت دايم الرحي ببنص الصرارحة داي كيين لما السابن سلطان البوليس اللي عرز قبقه لي حقاو سلطان هي وسب لي عرز بعين شوعات الحمان تنس عادات بيس محلي مسأته وانو بزي فلت بحضر دقمت لما السابن سلطان ما يسقطع لي عرز قبقه سلطان دهي سلطان الحب كيكا بجي كان سوخات كوكس عكاي كئلي لما السابن سلطان عززتن سرحيتاتن زواتات من محدا لي عرز قبقه سلطان دهي نفلي بيت فردي بزي مسر نايت طبقا بزي ناي جباي سيبلن جبن حاويسو درئي سلطان دهي لما محدارات بزي دلي عينات عقباب دزوري بقبول متفان زي عدم بلوس ابنات التحطات نتن زغولو لمن محدار دزوتل نخل سبقاون ديمقراسياون حقاون مسلات زي ارتراء دجزي ولقاون حباراون مسلات زي ارتراء مثل ان تدخل كل سدرابيتا تامسا اقول عندنا ودع عصر شمونتي زي حقا وقباب قبنا وحلاف مت بسكن مسدرانا حمسا شح نخوخوفو دأسر نوران قدد يقول المتهدرا وقول قمت دزوتري بحسو قمت دسري محورا ومزنوالا تفتري زي تتعص موزتي حدي اذا نفس ملك خمزة كمزة كمزة مرحي ردو نجاري سلام تاي في ملكي امريحو نفسنا كلها نحن حتى تي بعنا اذا ملك سلا زم رحبن ابي سلا زم لنا تصنع اكبر انت هلونا كبرتات ناي تحبرت سكنه ودن كبرتات ناي مستقاله كن در بند حقينا بن صباح ده اندر بينا احنا جا اخذ تصالكم جا متى اذا كلنا كن حاسبوا له دي بعنا فاستي مسلمي لذي بلبام التحساسه بحلاف النتاوي الجباب كاب سميت وصاي كامل كامل سلطاتنا وصعي نسرعة نهاجر نهزب فلالي خامرعي اتنبو دقة سل كبرتات كما يتعقوا ويتون صباح زعيورو دفورسو بوب يومون كم دخونا سبب نموتون دمروتو نزفتهم وقبنات بخمي من قد من مقلعي وزتي فلالي خاخر بعض قبو هات استمقان قل كاسمورو اللي دقينا يفتي لذي سرعتنا ايرترا نقول لتي كعقبت قبو نقر لي متقابل بنتو نظرينا في الأولاونة تخيغو بعدينا في الأولاونتنا قفتنا في ولا بسنك تسرعتنا إيرترا دوباتو بزت أحسن قدي مش عنتي عتني إثن كلتن مش عنتي عتني إثن شديشتن زت حن سقسي دوبات كما يدير خو خبرون يرو عرس الله النصير جم أبت أخبره ونتكلم من الحرمة شها قال كم تقطع البوليس سلزلو أبسمان نجبوتن دروب أخبره وحدي إيرترا أجدال مسلنا إيرترا مس كالقط مسلتات ناي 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 تيروريزم تسريع على مسلنا إيركا مس مواد داتا ناي برسل ناي كالقط مسلات ناي قادة إنيا مقهاس مس فعل سمين كوريا تسريع على زي مسلتات زي سرعة زي شوي كما يجرنا نمولسو هنا يجرنا نعقوة نقل ناكلنا حطي كوننا تهو مرسو آخر جي اللي بخمز من قد فلالنا نترقينا قل حسابات ناخد قرارو بيه دمصتاتنا حبراونا مخان كموتي فتحنا مركب قصنا كسمنا
نجزاك الحسب دلنا نقرأ كوين يسمعني هجي تلقوا لو انت قل بزت لا وانت طوى يبلون سرح سماني عن حسب بعد ما اوكي يا عني اللي very active admins اسمع الله هدي الرجال اسمع الله هدي اوكي يا عني اللي عني اللي هجي سلمتاي من بعد ما هيبون مثل على واي اكل تاي فلت ومن كيف كنت أخينا من مشاكل هي ثم استوهوا مغنيات حر خارج فوت ثم أنا قلت نحنا جينا هلا وينا هاي الرجال اسمان من الوقت نزل عبارون تنيرو قرب سجن من وراء وتهدرا وخنا ساتي على تاريخنا إيش عليها ولا شح بيجي زلق كشفنا شفنا قرب سرنا يسد أسحل زلق زنا برا الزم كتصر مكلي حيال ودابن ركوات نسل زنا ورا دعم حيال تهدرا والجواب وداد إنيرو كان يبارون تجن تزن كتصرن تفي أتى وحيات زرقوا له فريت مدرخ يعني رأ هجى أبل أوان زلتوا هذا مجلسي نحنا جينا إلا وينا غير رجال اسمان نسمنا في نشبت دو أي نشبت من فجوع دو علنا نسويانة تفتي له دول سجمات زعلانة بعد ما هبونا سنو يمكن أتو ما يندلني حيلنا نأكل التخم أقل ربحنا يكونن نمورال حزبنا زتركس لزخونا كومون أتو يندلني نسأل أمورال كن هبس لزي ولنا نخص عرنا زعدن كونتات كن فتر يبلنا سبحنا سنة نسمي سجل دوبنا بحقا ومن قد دخل رقادس من هزب زملكة بدائي تبعي سكحدي أنا أبزي بوزح أكلاني كدخون كزارة بايد اللي إذن نفسي يعني أنا نفسي إذن دلوق حدينا أخونا يوكلني أنا نفسي سكح رايك مبقوع مخنات وصدق نزي إبلا الله نفسي بحقا ومخنات القبول مخنات نوري لسكن توسيدي حمتي أخلاق نتصد إذن قدائنا هزب إرثاي ملكة تحرنا سنة من تبار حطي حرائي بحرنا سنتك نزول حطي قد قحطتي تس عن سلستان ريفرنزم كتبار كله بعد ما سلمتي تحتوي يعني تريفا نزول حطي قد حطي قمت بحرنا سنت مسرى قاد اقنانا هزو حطي اللي حرتبا حرنا سنت مسرى قاد اسمعها نقول اونت ريفرنزم درجة مسكبر لها دوبنا بي تقدم زنبرا دوب دمي قولي حد استكاتات لعبون عنا توهيبولي بعد ما نحن مخانا ردوا نقدر سلسلة قناة كاتا عيكون نوع كيلومتر عفوا مشتي بحال بعدي بحال كم من كيلومتر يوم نحن مخانا بحقا ومن جدي ترى قابيسو ويانا خبط فوق خنزل لهم لزر زيت تخيل دي أي تخيل أريد أدوات دي حرنا سنة نركو نستوى عليه والحب تقنزي دي كلا رسول كل عد سلمتا ريفرندم دول حب تقنزي ريفرندم أبزي أنا أبزي حقاو حطو ما يدخون رئيتو كفالة لي يخئلي ككم مردأتو نما ينسو كف رئيتو مردأتا كخورة أبكت عدن كأبتي لين يوزعو ناتي أفلطو ناتي مردأتا دل ونصرك أمتا أي كونا من دحرة واحدة بمردأتو سنكو بلا يخي دخول حقاو مسرحنا ريفرندم قدنا تنيرو يعيدا إذا أمن هاني مخنياتو إذن مساسي كم تقدم الزي توصلكم أقوم متوا من زيادة مليا يين بسلسلية تسعة أي وسانة كهب كل وناي فدريشن كلتي إن من قستات نزو أزي كفرسا أي كإعلانين سلطان يبلن حقا وسلطان يبلن من أنت نزو كفرس دخل يين تاي وسانة حقا وسانة نايين بحقا وسانة نايين فرس ارتحت تاخذ فرصي تغنى يتبقى حاجة تاخده فرصة يتخلي يقول سفلت هذا الملك هدي كان أسد الله يخبر لخلي ناس ملداتي حقاو مخنات يولون كان مخنات يدوز الله خالي أبكركر كأبتي دلني إذا كنت حقاوي مجلس يدوز الله خالي هدي ناس منتنا بخبور واغانا يقال سوي ما يتقابلونا أنا يسفح تساعت أخنتنا يهزبنا كمسترى قلت وقل لها أنا مفلت ونجر نخون نبر ناس من نحن نخن أود دخل كلنا مخنياتين أي نبر من زبهرة بعلا أنا حقاو من بتاعي كونا يدور مخنياتو مثل ناس من نسي بروح حنت وأقول حيالاتن بزيف تحول ده بزيف تحول ثاني ود الحورات هدرات فدريشن أنت زي نبر تقاليس ناس اللي استعوتنا بفرندم الجبر أي الجبر نتحقاو ثاني ناي فدريشن بحقاو ثاني ناي إنفرس أي فرس كنبل أي محلنا نيرخ حس مقري إذا كان بنايي إن دحر قوين تو الفدريشن
نزيد في الرزق أبي كايدن كان سلطاني ولم يحريروكا كما يجير كأها خطفرسو سلزي إن رفرندم دور من يحريروكا بي رفرندم تراها خطفرسو ما يقبرني خطف لا يتخلنا وهناتو وساني نايت أهبراوي وعلي زي أتحبتو مخناتو انكمتي حصر أبنات كمت سخيه الجانب ولا حتى هاجر كابتن هاجر كتفرس سلطان كم بيب بيت فلت سلزي ناس منتنا خنوئوي لأن تحتي دي انتاي مرسيو زي الفوت قيل لنا وقعد كده دي حقاو ميلا يقن زمخون فلت أهم زارة واتي لأن حقاو مستاني فدراشن كقير ناس منت كيرتاخ أمن بدن سهز دي حقاو منت غرادا بس خلوه أبزي أهو راو تعزر تخل ساتفو اللوم تمرجع نسا قمع فتحاولي يوري تمرجع كم سكور اللوم ويس عملسن وديتين ليروه ديحرقونا تو مسكرنا تنس نسعي التي وساني نايتو بايتو نقول أنك كخبر إرتاحهم من دولة هذا كقبل بانجر أخاهم كمبلبل مبل كنز هذا تبع كسرع أمباسادر ناي عند ما وكيل أو كأمة اللي خص جاء اللي أبزي جلبتكم بعيوة بستفعل عليه عصر شرمون تسوسان كلتن عصر تتشعر تزيرا شوعاتي كلتشي حن كلتن ببال أنا قصد الله وساني وسين الله نا إرترا إقرا حج سرعة إرترا نز إقرا زي يلا على اللي انتبالي يلا عندي إن هالا علم يئن نز إقرا زي بعد دقابورو كالعل انتقينو نتن مخنيات ناي إقرا قابل إسي إرترا دلوا نتن مخنيات حقاو مخنيات ينو قابل إسي إرترا وريدا ندلوا ناي سومال ناي دوبوت نتن مخنياتا كم زوجده من إسي إرترا حقاو مرقادسي كقربان آني مش دوبوتي زي أقدر أن مخنيات زي تقابل جيدا إزي آني يو فتحيو اللغو إزمني هلا شبتي تعزرت من موسكو كبير كخول عنه حدي ما زال إقرا ذو الأسر حقا المونيترين جروب زقروا ومسمع أكثر كعلوه نتي إرتاح تقوموا حقاهم وقلت نسو مسمع تقرروا سمسمع أكثر تشلتن تلوه ما إرتاح توصيلي دولو سقومتي حقم خام انت مسيو كيلو نبي إنك مسيو سلازي نتي تنكنا إقرا إرتاح خلق عليك حجيخا نتي قداي قالياتو حقاهم فتح كالقرب ورقلو موها تقربو دلحبتو ليدي تميتي حقاهم يندحريرو بوساني إذا فرس إرتاس لذا حتى هاي فرسين يتبقى يخرج لذا بدك هاي كرمين يأكلتو شو هو يقولون ما نتاعكم دي متى نتقدم في وساني أخطر الدواء ريفرندم سلم تايكم تخيل متفتحتو متصور لكم إليه شو هو من مرس إرتا أنت تغيروا يكون كأقربوا لأن يكون كأن بدنا وسخولة أنت تغيروا وساني أنا إجلا يفرس لي أنت إنه تمنستي سلم تايكم الفرس مهنا تقربي خمسة إذا تحطوا فتحوا أن تقيموا مرة قادة صفحة الرباله زي فتح أن تقيموا تقدر أبوتي وفتحوكم لي ولا سرعة أن تتغير أنا هنا مالتي زي أتحطوا لذي حقاو وساني نايين بحقاو وساني الفرس يا أدنقكم حدوة ناي قال إذا استفعل عليه سيد الله مبوت كقربه خلي بالله يرغيته هلو ويخلي ناتي رغيته بتحقاو ميليات وتموتو زي فقال كركر تأكدو دمي مريك هذا اللي ميكونكم إذا في حاجة أبر بستي أجي أبزي قدايزي بقمزة عصقول نمس فحفحن منال واتعزوه تقاس دلوه نمس فحفح ما يحدش مقزعي بوساني إن أنت زينا برقن قد سنة أنتنا قدم كأز قيد النانا جاب أين برن مقزعة حي بالماء نجي نحن وقت سنة أنتنا فرزي نخل الدوم بيحطوا ونالبر كزار دخول القوة هذي ترانا مبلغتنا إيتي تايد مسخز بس بوق ديت مقبل زمن عليه كم يعني فلا ليلو ربي الويل كم حدا تاريخاوي بوق ديت كا تاريخنا ك كن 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 استمع أرد بتبعنا مقالو كده مقوله فيه حلفار يوم جيرو من زبال جن أي كونه داي سجر حقاو مخنيات ما يئن سلاز نبري كسو قروه يكونن كد بحالة فاس تقبري يكونن ناي رفيران بالمقبات حقاو وساني قدم هاي لسلاسي سلازي زفرو مولي تقريد غطوة لزنورو لقوة حجي هاي لسلاسي مونغستو حجي منكس تيتا
ኢትዮጵያ ይዝባሃል እምበር አይናይ አይኮነን ኃይለ ስላሴ እምበር ዘር መንግስቱ እምበር ሕጊ መለስ ይሃሉ ይኮነን ኢትዮጵያ ከም ሃገር ከም ህዝቢ ከም መንግስት ኢትዮጵያ ከም መንግስት የተቀደመ በርባዓታት ዝወስድ ዝፈረመት ሁሉ ኢትዮጵያ ሕጊ ክትፍርም ዘለዋ ትኮይኑ ከዓ ኢትዮጵያ መን መርሐና ኢትዮጵያ ሎንግ ቪዥን ትቆራረፅ ኣላ እስቲ የህዋት ሬድ ስቲክን ብከምኡ እቲ መልእክቲ ብፅቡቅ ምእንታን ክበፅሓና ንዓይ ጥራይ ድዩ ወይስ ንኩሉካትኩም እዩ እስቲ ምልክት ኣቡኒ ይቆራረፅ ዘሩ ዶ ኖ ንኩላና እዩ ያ ወል ብቆራረፆምም ሰባት ነሮም ማለት እዩ እስቲ እቲ መልእክቲ ክጎድል ኣይደለኽዎን ነዚ ሓንሳብ ሎንግ ቪዥን ሬድ ሞ ክንህብ እሱ ምናልባት ይሕግዝ ይኸውን እዩ ሓንሳብ ኤዋት ሓንሳብ ቁርብ ክሊር ይገብሮ እዩ እቲ ሬድ ቁርብ ምፀንሐ ክሊር ይገብሮ እዩ ሰርቲ ሰከንድ ሰርቲ